الله جو قرآن ٿو فرمائي ته الله ولي الذين آمنوا، الله ولي آ، دوست آ انهن جو جن ايمان آندو، ڪامل اڪمل مؤمن بڻيا، الله انهن جو دوست آ. الله انهن کي پنهنجو دوست بڻايو آ، الله انهن سان ياري رکي آ. صحابه ڪرام ويٺا پاڻ ۾ پيا تذڪرو ڪن ته يار عجب جهڙي ڳالهه آ جو الله به ياري ٿو رکي. واتخذ ابراهيم خليلا، الله تعالي ابراهيم کي پنهنجو يار بڻايو آ، دوست بڻايو آ. مٺا عجب جهڙي ڳالهه آ ته الله ولي الذين آمنوا، الله ولي آ، الله دوست آ، الله يار آ، الله مددگار آ انهن جو جيڪي سچا پڪا مؤمن آهن. جڏهن الله انهن سان ياري رکندو آ نه، ان ياري جو پهريون اثر اهو ٿيندو آ جو يخرجهم من الظلمات الي النور، جنهن سان الله ياري رکندو آ، دوستي رکندو آ، ان کي اونداهين مان ڪڍي نور ڏي آڻيندو آ. مضمون مخالف ڇا ٿيو ته جيڪي الله جا يار ناهن اهي ظلمات ۾ هن، انڌارن ۾ هن، اونداهين ۾ هن، دل جي اونداهي، قبر جي اونداهي، گهر جي اونداهي، ظاهر جي اونداهي، باطن جي اونداهي، قلب جي اونداهي، روح جي اونداهي، سر جي اونداهي، هزار اونداهيون آهن، ان جي ڪري رب فرمايو ته من الظلمات، ظلمات جمع آ، هڪڙي اونداهي ناهي، اونداهين جا هزار قسم آهن، پر نور هڪڙو ئي آ. ائين نه فرمائين ته يخرجهم من الظلمات الي الانوار، انهن کي اونداهين کان ڪڍي نورن ڏي آڻيندو آهي، نه، يخرجهم من الظلمات الي النور، اونداهيون کوڙ هن پر نور هڪڙو ئي آهي جيڪو دلين ۾ الله چمڪائي ڇڏيندو آهي. جڏهن الله ڪنهن کي ولي بڻائيندو آهي نه، دوست بڻائيندو آهي نه، ته پهرين پهرين ان سان اها مهرباني ڪندو جو ان کي اونداهين مان ڪڍي، ظلمات منجهان ڪڍي، ان کي روشني ۾ آڻيندو، ان جو اندر روشن. قلب روشن، روح روشن، سري، خفي، اخفيٰ، ان جو قالب، ان جو قلب، ان جو بدن، ان جو روح روشن ٿي ويندو. ان جي چهري ۾ روشني اچي ويندي. توهان ڏسو ڪنهن جي نرڙ تي لکيل ناهي ته هي ولي آ. پر هزارين ماڻهن ۾ هڪڙو ولي ويٺل هجي نه توهان جي دل چوندي ته هي عام ماڻهو ناهي هي الله جو.